نشے سے انکار۔ پنجگور ءَ چاگردی رہشون حاجی مسلم ملنگ ءَ وتی مدت وت پنجگور ءَ نشہ آماچیں مردمانی علاج ءِ واستہ یک اسپتالے جوڑ کرتگ کہ ایشی تہا تقریباً 80 ءِ اندازہ ءَ نشہ آماچیں مردمانی علاج بوگ ءَ انت کہ چشی تہا 31 مردم ءِ علاج مکمل بوت ءُ زی آناں فارغ کرتگ انت۔ اے بارے ءَ حاجی مسلم ملنگ ءُ نشہ آماچیں مردماں گوں وش نیوز ءَ تران کنان ات گوشت۔ زی چو کہ منی پروگرام بوتا، 80 مردم بوتگاں، 80 تا 31 مریض منی ما فیملی ءِ حوالہ کرتا، باقی بچتا منی 49۔ و الحمدللہ مرچی پدا ما 18 مریض فری ءَ تقریباً آرتا ادا داخل کرتا۔ و پنجگور ءِ ہر مردم ءَ ما گوشیں تعاون بکن کہ ما دیما مزید بریں۔ ما 800، 900 انشاءاللہ پنجگور ءِ تہا ما گوشیں اڈانی سرا 800، 900 مردم بیاری۔ اور گوں حکومت ءَ بھی انتظامیہ کہ مارا تعاون بھی بکن، گوں ہر مدد مارا بکن، چیا کہ انشاءاللہ اے ناسور ءَ ما چدا ختم کناں۔ ما تقریباً 12، 13 سال بھی ہمے نشہ ءِ آماچ بوتگاں۔ اے نشہ یک بلاہیں عذابے بوتگ مئے سرا کپتا۔ انو جو ہستے حاجی مسلم صاحب ءَ را اللہ پاک سبز آباد بکن، ہمائی ءِ اے کوششاں جہد ءِ برکت ءَ آئی یک ٹرسٹے، یک ادارے انچیں جوڑ کرتگ کہ ما جوان پدا یک نوکیں زندے ءِ تہا آیگ آیاں۔ من 13، 14 سال بی من ہم نشہ کرتا۔ انو حاجی مسلم صاحب ہم اسپتال پچ کرتا شاہوکان۔ اللہ مسلم ثواب بدا، مارا گتا آرتیش، اللہ شکر، لک لک شکر۔ نوں ما شہ نشہ مثال ہمرا حاجت نیست۔ نشہ انچیں نشہ عذابے کہ مثال چہ گسے تا براس سوکی، ماس سوکی، گوہار سوکی، درسیں سوکیاں۔ گسے تا رائے وہ دین چہ ماس نظر سکے، مثال براس نظر سکے۔ چہ من چیزے چست مکن، سامان چست مکن، ناکو ءِ مثال دریں قوم ءِ چم ءُ دلاں گردے۔ 6 اگست ءَ 30 مریض ریکور بوتگاں، بالی ءِ نیمگا شتگاں، مزید مریضانی علاج جاری ایں۔ ما پنجگور ءِ عوام ءِ گونا دستبندی کناں کہ آ مئے گونا تعاون بکاں کہ ما پنجگور ءَ چہ اے منشیات ءَ ختم بکنیں۔ منا 4، 5 سال بیتیں کہ ما ہمے نشے ءِ تہا کپتگوں۔ اے نشے ءِ دوران ءِ تہا ہمارا ہچ چیز سد نہ بوتا، نہ براسے، نہ پسے، نہ ماسے۔ ہما بس 24 گھنٹہ ہمے نشے ءِ دمبا بوتگاں۔ نہ ہما گسے تہا پوتا مال اشتا، نہ دگہ چیزے اشتا۔ شمے نشے ءِ وجہ شما مثال براسے، گوہارے، پسے شما درو ناراض بوتگاں۔ عکس کشے اوریا عمر ماجد، وش نیوز، پنجگور۔